السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی تے۔ دوستو، ایں ٹائم اساں کٹے دریا تے کھڑے تے جتھے اے سڑک کٹیج ڳئی ہے نا، تے اتھے اساں ایں ٹائم بھرتی پاجدی پئی تے اتھائیں آئے کھڑے ہیں۔ تے تساں ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو تے ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو تے اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں کیویں کیویں مٹی پیندے پئے، ٹریکٹر پھسائی کھڑے ہیں۔ اے ݙیکھو سئیں، بیک ٹرالیاں لیندے پئن تے بیک ٹرالیاں نال مٹی پیندے پئن۔ باقی ٹائم کھڈا ہے۔ جھوٹے رکھاؤں، ٻیڑی گھن آ۔ اے سئیں مٹی آندی پئی دریا دے وچ۔ اے تھوڑے دیر ہݨ اڳاں گݙی چھک تے سٹیسن تے ول جھک۔ غلط کیتا سی نا۔ دوستو، ایں ٹائم ٹرالی پھس ڳئی ہے تے گݙی جیڑھا نا ٻہوں زور لوائی کھڑا، غلط ول چیندا پیا ڈالا۔ پرلے پاسے ٻئی ݙوجھی ٹرالی وی آئی کھڑی ہے۔ اوئے ٻیڑی آلیا، اوئے ٻیڑی آلیا، اوئے چورا، اوپر رکھے نا۔ تے ایں ٹائم اے ٹرالی سئیں پھسی کھڑی، ہݨ ݙیکھو کیویں کڈھیندے۔ تے اے اڳاں پاݨی کھڑا ہے ایں ٹائم، اے وی پاݨی ہے، اے سارا نواب ڈھول آیا کھڑا ہے۔ اے ݙیکھو سئیں ویڈیو بݨیسی، باقی اے ݙیکھو اتنی اونچائی ہے۔ ایں ٹائم ٹریکٹر پھس چکا ہے۔ ٹائم سئیں ٹریکٹر پھس چکا ہے۔ ہݨ نکل ویسی۔ اے سئیں گݙی نکل ڳئی ہے۔ واہ بھائی واہ۔ دوستو، ݙیہدے پئے وے ایں ٹائم دریا ہے۔ اے ایں ٹائم اے سڑک ویندی ہے، ساݙا خان آ ڳئے۔ دوستو، اے ٹرالی، بیک ٹرالی اتھوں آندی پئی، او اُتے۔ اے پاکستان دی ڈرائیوری ݙیکھو، لہی دی جا ہے تے اتھوں تقریباً 200 فٹ اتھوں آندی پئی ہے ٹرالی۔ کیوں؟ چلو، اتھوں ویسوں، اتھوں دا ہک سین گھن گھنسوں۔ تے ہک سین ٹرالی آندی پئی ہے نا، او ݙکھیندے پئے۔ ݙیکھو سئیں، ایں پاسے دریا ہے، ایں پاسے دریا ہے، ٻہوں ہی اچائی ہے اتھوں۔ پاکستانی ڈرائیور ہے، ٻہوں اچھا ڈرائیور ہے۔ ݙیکھو، بیک گھدی آندا ٹرالی، اتھاں پہنچ تے ول جیڑھا نا سٹیسی ہے۔ خان دا تعارف کروا، کیا حال ہے سوہݨا؟ واقف ترلاوا، لاہور دا پاوا۔ آئی وے آئی بیک۔ او غلط کیتی ویندا، ہک بندہ ونڄو، ٹھیک کیتی ویندا۔ او ہے تاں ایویں۔ گھما پھرا تے۔ ݙیہدا وی ہݨ۔ اے ساݙی ٻیڑی ہے سئیں، جیڑھی ٻیڑی دے اتوں بندے پار کر رہے، موٹر سائیکل آ ڳئی ہے۔ او بٹے بات بھکا مار یار۔ ٻیڑی والا آسی نا۔ ہاں، میں ہݙے ہی آساں سچی ذرا دیر نال۔ آ چلا ونڄو۔ اے بات تے پاݨی چھوڑ دے۔ او بٹے دی بات تے سکتا۔ چلوں؟ پچھاں؟ کھڑن تے ول چلسوں؟ میرے کپڑے کائنی، میں ایویں ویساں ہݨ۔ سین آ ڳیا۔ ہݨ تاں چھلانگ مار ݙے۔ اے سی نواب ڈھولا سی، ݙاند ہئی بچ ڳئے، او ٻیٹھے وے ٻیڑی تے چڑھے تے ٻیڑی ٹر پئی ہے۔ دوستو، ایں ٹائم مٹی سٹیندے پئن تلے تے جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ضرور کریسن۔ تے جس ٹائم اے اگر لانگھا پورا تھی ویسی، اے جگہ پوری کر ݙیسن، مزید اساں تہاکوں ݙکھا ݙیسوں۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ضرور کریسن، ساݙی ویڈیو پوری ݙیکھسن، ساݙی حوصلہ افزائی کریسن۔ تے انشاءاللہ اساں تہاکوں نویں نویں ویڈیو ݙکھائی رکھسوں۔ اے ݙیہدے پئے وے ایں ٹائم جیڑھلے اتھوں رستہ بݨسی تاں اساں پار ونڄ تے مزید تہاکوں جیڑھا نا ول۔ چھوٹی ٻیڑی کھڑی تے ہے، لیکن اساں والی پار کائنی ویندے پئے، اتھاؤں کھڑ تے بݨیندے پئے ہیں۔ تے کل کوں تہاکوں نویں ویڈیو ݙکھیسوں۔ اللہ حافظ۔